تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 322. در این برنامه هنرمندان احمد عبادی، پرویز یاحقی، جلیل شهناز و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 322 تک‌نوازان.